دعا، ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صلوات سارے پڑھو اچی آواز نال۔ ولائی مہربانی کرو صلوات دی بے۔ صل علی محمد۔ وارث زمانہ دی آمد اور سلامتی واسطے اچی صلوات سارے پڑھو۔ صل علی محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، یا علی علیہ السلام۔ بآواز بلند صلوات پڑھو۔ صل علی محمد وآل محمد۔ دعا ہے کائنات دا وارث تہاݙی عبادت قبول فرماوے۔ مومنین دا ٹرایا، ذاکرین دی پڑھائی، میں حقیر دے چار لفظ۔ بانی مجلس دا خرچ و اخراجات، لنگر طعام، نذر نیاز، کائنات دا وارث اپݨے دربار اچ قبول فرماوے۔ مولا ذکر دا صدقہ اوندے مال رزق اچ برکت پا، ایں توں زیادہ رزق ݙے۔ عزاداری میݙے بادشاہ حسین دی ایں توں زیادہ کرا سڳے۔ مولا ذکر دا صدقہ جو بے اولاد ہن صاحب اولاد کر، جو مقروض ہن قرض دور فرما۔ پہلی اور آخری دعا ہے، ساݙے وارث حقیقی دا جلدی ظہور فرما۔ ساکوں اس قابل بݨا، اساں اپݨے سرکار دے متھے لڳ سڳوں۔ صلوات واجب سمجھ کے پڑھو بھئی۔ محمد محمد۔ مجلس میݙے بادشاہ حسین دی ہوندی ہے۔ جیں ویلے ہووے، کہیں وقت کوئی ٹائم the محتاج نہیں ذکر حسین۔ تے مجلس کراوݨ دا مقصد بھی ہے 14 کوں دعوت ݙیوݨ آلی ڳل، 14 دے سݙݨ دا بہانے مجلس حسین۔ تے مجلس ہے تاں 14 ہن، جتھاں 14 ہن، دنیا دے مجمع دی ضرورت کیڑھی ہے؟ 14 جو موجود ہن۔ ویسے رووݨ دے ݙینہہ ہن، حالے چہلم دا کجھ عرصہ باقی ہے۔ انہاں ݙینہاں اچ بھیݨ بھرا دا چہلم کیتا ہے اور ایسے رنگ اچ چہلم کیتا ہے۔ 10 محرم توں گھن کے قیامت تک کوئی ایسی بھیݨ نہیں جیڑھی بھرا دا چہلم نہ کرے، کیونکہ بی بی the رکھی ہوئی بنیاد ہے، پاک بی بی the. ہر بھیݨ کریسی بھرا دا چہلم۔ تیݙا رو پووݨا ایݙا مشکل نہیں۔ عزادار دے دل اچ قبر حسین ہے۔ رو تاں اپݨے گھر ہی سڳدے ہو۔ جوان پتر تے نگاہ پووے تاں رو سڳدے ہو۔ بھیݨ دے سر تے چادر ݙیکھیں، دھی بھیݨ دے سر تے، وت رو سڳدے۔ ٹھڈے پاݨی دا جام ہتھاں تے آوے تاں رو سڳدے۔ عزادار دا رووݨ ایݙا مشکل نہیں۔ اڄ تاں سوکھی ہے عزاداری، جتھاں مرضی آکھے ٻہہ کے رو، تیکوں منع کرݨ آلا ہے کوئی نہ۔ کوئی جو منع کرے تاں رک ویسے۔ نگاہ کر، او اتھائیں جئے عزادار ہن جنہاں کوں گھراں اچ کوئی نہ رووݨ ݙیندا۔ جنگلاں دا منہ کر کے ٹر ونڄن ہا، ٹبے دے گیٹاں نال ٻہہ کے ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے آکھن ہا، حسین تیݙی بھیݨ تے شرابی دا دربار۔ مکاݨ ہو نہیں ویندی سئیں، بسم اللہ سئیں۔ مکاݨ ہو نہیں ویندی، تیݙی بھیݨ تے شرابی دا دربار۔ خدا دی قسم ہے، جیویں عزاداراں محرم دی سوچ ہے۔ بانیان عزادار ڳولیندے ودن جو کیڑھا ذاکر کروں۔ اوں دور دے جیڑھے عزادار ہن، انہاں کوں بھی انتظار ہوندی ہے پاک محرم دی۔ محرم دا چن چڑھسی، بھیݨ بھرا دے ݙکھاں کوں روسوں۔ اینوں محرم دا چن چڑھ پئے، انہوں حاکم منادی کرائی ہے، جیڑھا حسین کوں روسی پتر ݙیسی۔ مومن دے کناں تے آواز پہنچے، روندا ہویا گھر اچ آئے۔ نگاہ پئی عورت دی، خیر ہے، کیوں ودا روندیں؟ آہدا ایں واسطے رونداں، حسین دا رووݨ بڑا مہانگا ہو ڳئے۔ عورت آہدی ہے، او کیویں؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، منادی نہیں وی سݨی؟ منادی ودا کریندا ہے، جیڑھا حسین کوں روسی پتر ݙیسی۔ مہانگا نہیں ہو ڳیا، تئیں سݨ چھوڑے۔ عورت وارث دے قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، مہانگا تاں انہاں واسطے ہے جنہاں دے ہن کوئی نہ، ساݙے تاں نو ٻچڑے ہن۔ بسم اللہ۔ ساݙے تاں نو ہن، ساݙے واسطے کیہاں مہانگا ہے؟ پتر تیار کر ݙیندی آں، ونڄ ہتھاں تے کہاویں۔ لکھا گھنیں ساری رات حسین دے ݙکھاں کوں روسوں، منع کرݨ والا کوئی نہ ہووے۔ پتر کوں تیار کر کے حاکم دے دربار اچ گھن آئے۔ اللہ تیݙے تے لعنت کرے، کیں منادی کیتی ہئی؟ حاکم آہدے، ایہا منادی، جیڑھا حسین کوں روسی پتر ݙیسی۔ مومن ٹھڈا ساہ بھر کے آہدے، پتر گھن آیاں، نہ اے 17 سالاں دا ہے، نہ 19 سالاں دا ہے، اے ہیوی 18 سالاں دا۔ ایکوں اکبر دی جوانی دا درد ہے، ٻیا او درد ہے جیڑھا بھرے بازار اچ کھڑ کے اکبر دی ماء ویݨ کیتا، ٻچڑا ماء جان شام گھدی ویندی ہے۔ میݙے ہتھاں تے کہا، بسم اللہ۔ میݙے ہتھاں تے کہا، لکھ ݙے، لکھ ݙے۔ اڄ ساری رات حسین کوں روسوں، ساکوں منع کوئی نہ کرے۔ حاکم مومن دے پاسے ݙٹھے، کملا ہو ڳئیں، پاڳل ہو ڳئیں، جھلا ہو ڳئیں؟ پتر بڑے مہانگے ہوندن، پتر اوکھے ملدن۔ حاکم دی اکھ اچ اکھ پا کے آہدے، بکواس نہ کر، جتھوں تہاکوں ملدن مہانگے ہوندن، جتھوں ساکوں ملدن سستے ہوندن۔ بسم۔ ہتھاں تے کہائس، ساری رات مظلوم کوں روندے رہے۔ ݙوجھی رات ݙوجھا، تریجھی رات تریجھا، ناویں رات ناواں پتر مک ڳئے۔ جیڑھے گھر اچ نو پتر ہن، کلھے عورت مرد بچن۔ ہݨ منہ کیتی ٻیٹھن کربلا آلے پاسے۔ رو کے آہدے ٻیٹھن، حسین مرضیاں دا بادشاہ ہیں، نو ݙیندا ہاویں، 10 ناویں ݙیندا، جو 10ویں دی رات ہی تاں تیݙے اکبر کوں روں آ نا۔ ہک جو ٻیا چا ݙتا ہووی ہا، تاں 10ویں دی رات ہی تاں تیݙے سوہݨے پتر کوں روں ہا۔ دروازے تے ہکل آئی، اماں دروازہ کھولو۔ دروازہ کھلے، ݙیکھے نو پتر قطار اچ کھڑن۔ پتراں دو کنڈ کیتی اس، میݙی قربانی قبول نہیں؟ وݙا پتر اچا ویݨ کر کے آہدے، اماں قربانی قبول ہے، عباس پچا کے او ولا ویندے۔ بسم اللہ۔ عزاداری، ذکر پاک تائیں تک سوکھا نہیں آیا۔ مت سمجھیں جو سوکھا ہے، بسم اللہ۔ مت سمجھیں جو سوکھا ہے۔ بڑے اوکھے موڑ کٹ کے آئے۔ عزاداریں دیاں بڑیاں قربانیاں ہن، بڑیاں محنتاں ہن۔ جیڑھے عزادار ہن، انہاں ساݙے تک پہنچایا، امانت ہے، اساں اپݨیاں نسلاں تک پہنچاوݨا ہے۔ سلسلہ وار سرکار دی آمد تک تاں ذکر ونڄݨا ہے نا، مولا تک تاں پہنچݨا ہے ذکر۔ میں ݙسینداں جو تائیں تک ذکر آیا کیویں؟ چلو ذہن اچ ہک جملہ آ ڳئے۔ کوفے دا زندان ہے، 120 پوڑی زمین اچ ہکا قید خانہ ہے۔ علی دی محبت دا ہک قیدی ہے جیندا ناں ہے مختیار۔ تاں میں ݙو چار لفظ آہداں بھئی۔ جیندا ناں ہے مختیار۔ قید گزریندا پئے۔ گوشت قید خانہ کھا ڳئے، ہݙیاں دا ڈھانچہ باقی ہے۔ محبت علی دل اچ رکھدا ہے۔ علی دا پیار جلے مجبور کریندے، علی دے نام دا نعرہ بلند کریندے۔ کوفہ دی ہر اٹ اچوں آواز آندی ہے، مختیار تیݙے ہی صدقے، تیݙے پیر علی دے ہی صدقے۔ غذا دے متعلق اے ہے، اٹھ پہر توں بعد چھاݨ دی ہک روٹی، گرم پاݨی دا ہک پیالہ۔ نوکر چا کے آندن، پچھدے، کتھوں گھن آئے ہو؟ آہدن، ابن زیاد دے لنگر اچوں۔ پیر دی ٹھوکر مار کے آہدے، ایں کتے دے گھر دا کھاݨا میں مومن واسطے حرام ہے۔ مختیار نہ کجھ کھاندے نہ پیندے۔ زندگی کیویں پئی نبھدی ہے؟ جواب اچ آہدے، پریشان نہ تھیو، جلے بکھ لڳدی ہے آل محمد تے صلوات چا پڑھداں، جلے تریہہ لڳدی ہے انہاں دے دشمناں تے لعنت چا کرینداں۔ قید گزریندا پئے، بڑی مشکل تے اوکھی قید۔ کوفے دا ہک سکول ماسٹر ہے جیندا ناں ہے معلم کثیر۔ اے ٻچیاں کوں درس ٻیٹھا ݙیندے۔ ہک شاگرد توں پاݨی منگا، ایں پاݨی دا پیالہ بھر کے استاد دے ہتھ رکھئے۔ ٹھنڈک محسوس تھئی، اکبر دے بابے دا سنیہا یاد آ ڳئے۔ سنیہے تاں یاد ہن نا حسین مظلوم دے، جݙاں 10ویں دی دیگر کوں ݙو سنیہے تساں عزاداراں دو بھیڄے ہانس۔ پہلا سنیہا اوں ویلے دا، جیلے اکبر ٹرا ہا میدان۔ شبیر آکھا، میݙے عزادار ڳل یاد رکھائے، جݙاں پتر جوان تھیوے تے پتر دی شادی کرائے، برادری توں شرم نہ کرائے۔ پتر دا ڳانے آلا ہتھ پکڑ کے علیحدہ کمرے اچ گھدی ونڄائے، کربلا دو منہ کر کے آکھائے چا، حسین تیݙے اکبر دی جوانی دے وݙے ارمان ہن۔ شبیر فرمائے، میں دعا کریساں تیݙے پتراں کوں رنگ لڳسن۔ بسم اللہ۔ ݙوجھا سنیہا، بسم اللہ۔ میں دعا کریساں تیݙے پتراں کوں رنگ لڳسن۔ بھائی جان دی قسم ہے، ݙوجھا سنیہا بڑا مشکل تے بڑا اوکھا ہئی۔ او اوں ویلے بھیڄا ہس جیلے اصغر کوں دفنا کھڑا ہا۔ اوں ویلے آکھا ہس، میݙے عزادار جݙاں ٹھنڈا پاݨی پیوائے، میݙے اصغر دی تریہہ نہ بھلائے۔ شبیر آکھا، انہاں لوکاں تے لعنت کرائے جنہاں ݙو دریاواں دی ادھ اچ میݙے چھوٹے چھوٹے ٻچیاں تے پاݨی بند کر چھوڑے۔ بھلا انہیں اتنی مدت دے بعد رنے۔ اوں دور دے مومن نہ روندے۔ ٹھڈا جام پاݨی دا ہتھ تے آیا، ٹھنڈک محسوس تھئی۔ اکبر دے بابے دا سنیہا یاد آئے۔ حسین، انہاں لوکاں تے لعنت کرینداں جنہاں تیݙے ٻالاں تے پاݨی بند کیتا ہے۔ تاریخ اچ ملدا ہے، اے بندہ دشمن سادات آ، گلاس کوں تروڑس، ٹھیکری جے چئیس، اپݨی پوشاک کوں پاڑس، اپݨے آپ کوں خون اچ غلطان کر کے ابن زیاد دے سامݨے آ کھڑے۔ اعلان کرائی جو میں حسین دے رووݨ آلا بچایا کوئی نہیں، جیڑھا ساݙا استاد ہے، اے مومن ہے، حسین دے ݙکھاں کوں روندا ٻیٹھا ہے۔ انہاں لوکاں تے لعنت پیا کریندا ہے جنہاں حسین دے ٻالاں تے پاݨی بند کیتا ہے۔ ایں چار سپاہیاں کوں حکم ݙتا ہے، ونڄو معلم کثیر دے ہتھاں اچ زیور پواؤ، اوئیں زندان اچ گھن ونڄو جتھاں حسین دی محبت دے قیدی قید پئے گزریندن۔ معلم دے ہتھاں مدت توں بعد جناب مختیار دے زندان دا دروازہ کھلا۔ مختیار اپݨے آپ کوں آہدے، مختیار آندا کوئی قیدی پئے، ول اپݨے آپ کوں آہدے، عام آ نی سنگدا، آندا او پئے جیندے دل اچ حسین وسدا ہے۔ چلو مدت ہو ڳئی ہے، بسم اللہ۔ چلو مدت ہو ڳئی، جیڑھے آندا پئے، آندا تاں وسوں دے ملک توں پئے نا۔ ٻیا کجھ نہیں، پچھ گھنساں میݙے پیر حسین دی کیوں ودی نبھدی ہے۔ مومن سݙاوݨا سوکھا ہے، بݨنا بہت مشکل ہے۔ گھر دا ناں، گھر والی دا ناں، جائیداد دا ناں، پچھ گھنساں میݙے پیر حسین دی کیوں ودی نبھدی ہے۔ معلم کوں ٻلہا کے ٹرے۔ کجھ دیر توں بعد جناب مختیار ٻولا، نواں آوݨ آلا مہمان میݙا سلام ہووی۔ معلم ہر پاسے ݙٹھا ہے، آہدے میں تاں آکھا کلھا قیدی ہاں، اڳے کوئی قیدی ہے؟ مختیار آہدے، مختیار ابن عبیدہ ابن مسعود ثقفی، توں کون ہیں؟ آہدے میݙا ناں ہے معلم کثیر، کوفے دے رہݨ آلا۔ مختیار آہدے جرم ݙس۔ معلم منہ تے ماتم کر کے آہدے تیݙا میݙا ہکو جرم ہے۔ توں ہی حسین کوں رووݨ آلیں، میں ہی حسین کوں رووݨ آلاں۔ مختیار آہدے معلم، میݙی مجبوری ہے، میݙے زیور ہن ایہو جئیں، جتھاں ٻیٹھاں اتھوں ہل ہی نہ سڳدا۔ تیݙے طاقت ہے، جرات ہے، اگر اٹھی سڳدیں، ہک دفعہ اٹھی میݙے نیڑے تھی آ، میکوں ݙس میݙے پیر حسین دی کیوں ودی نبھدی ہے۔ تیں سݨ چھوڑے، معلم اچا ویݨ کیتے۔ مختیار آہدے میں حسین دا پچھداں توں روندیں۔ معلم آہدے تیکوں کوئی پتہ نہیں۔ مختیار آہدے زندان ݙیکھ، جتھ ݙینہہ تے رات دا پتہ ہی نہیں لڳدا۔ معلم منہ تے ماتم کر کے آہدے جے پتہ نوی تاں آمد خیر دی ہووی، نو دفعہ غریب سݙا کے دنیا تے ٹر ڳئی حسین۔ ہائے۔ توں رو پئیں، مختیار جیہاں مومن نہیں رنا۔ کافی روندا رہے، کافی رووݨ توں بعد آہدے معلم ہک لفظ دا جواب ݙے۔ ہک پیشی ڈھئی ہے ابن زیاد دے دربار اچ۔ میکوں ݙسا نے، تیݙا پیر حسین آیا ہوئے کربلا، کلھا نی، شریف بھیݨ نال اس۔ حسین دی شہادت بعد نبی دے امتی جو ہین، علی دا دھیاں کوں امن نال مدینے پہنچا چھوڑائی نے۔ معلم آہدے ایہا ڳالھ نہ پچھ، مختیار آہدے ایہا ڳالھ پچھݨ آلی ہے۔ معلم منہ تے ماتم کر کے آہدے جے سچ پچھدیں تاں بھراواں توں بعد شام ڳئی ہے تے اڄے مدینے کوئی نی ولی حسین دی بھیݨ۔ بھرا دی محبت اچ کوئی او دربار نہیں، کوئی او بازار نہیں جیڑھے دربار اچ علی دی دھی نہ ڳئی ہووے۔ بھلا پاک بی بی تہاݙے تے راضی ہووے۔ تساں ایں ویلے اتنا رو پئے ہو، کسے دی کوئی وجہ نہیں، نہ بانی دی وجہ ہے، نہ میݙی وجہ ہے۔ عزادار، لفظ حسین سامݨے آوے، ہنج لڳی آندی رہندی ہے۔ کیونکہ محنت اتنی ہے بھیݨ تے بھرا دی۔ اللہ تہاکوں آباد رکھے۔ تو میں ڈھیر سارا پڑھ ڳیا، سمجھو ڈھیر پڑھ ڳیا تے تھوڑی مجلس باقی، جیڑھا باقی وقت ہے میں بھیݨ بھرا دے۔ ݙکھاں دے ݙو چار ویݨ کرینداں۔ عزاداراں تے مومناں دے سامݨے کوشش کرداں تہاݙی ہنج آوے۔ ہے جگر اچ پاݨی تاں ہنج آسی۔ عزادار ہووے تے مومن ہووے تے مجلس حسین اچ آوے، ہنج نہ آوے، ہو نی سڳدا۔ جیڑھا گھروں ٹرے، اوندی غرض مکاݨ ہے، او رووݨ ہے۔ میں دعا کرݨ دا حق رکھداں، شالا اوہا ہنج آ پووی جیندے اتے شام دی تھکی ہوئی بی بی راضی تھی پووے۔ ہے۔ اجازت ہے، حکم ہے جناب، ݙو چار ویݨ کروں، ݙو چار ݙکھ چا ڳݨوں بھیݨ تے بھرا دے۔ نگاہ ہے میݙو بھی۔ رڄ رنیا حسین نانکی نگری۔ ݙو یا ترائے ویݨ۔ میݙے ویݨ وعدہ ہویا، بستر تے یاد آئے نا، ہنج آسی۔ قرآن دی قسم میݙے ذہن اچ بات نہیں، رمضان جو مجمع تھوڑا ہے ظفر۔ بسم اللہ۔ بھلا ہونے۔ رڄ رنیا، رڄ رنیا، کݙائیں نہ روولا۔ رڄ رنیا سئیں نانکی نگری، نگری چھڑے۔ بھلا اتنے کافی ہے، تساں اتنا رو پئے ہو۔ بسم اللہ بھائی۔ لکھ دفعہ، لکھ دفعہ۔ بھلا۔ بسم اللہ۔ منبر دی قسم ہے، کربلا والے سوہݨے پئے وسدن۔ زوار گواہی ݙیوے بھئی۔ اڄ کربلا والے سوہݨے پئے وسدن۔ بھئی جان سوچیندم وجہ کیڑھی ہے جو حکم ہے ترائے ݙیہاڑے توں زیادہ زوار کربلا نہ راہوے۔ اوندی وجہ ہے جو ترائے ݙینہاں توں بعد گریہ گھٹ ہوویندے۔ جو وسدے جو سوہݨے پئن۔ بسم اللہ، بسم اللہ۔ میکوں قرآن دی قسم ہے، کربلا والے جتنے سوہݨے وسدے پئن، شام وچ اوہو جتنی غربت ہے۔ شام وچ، میں جو نوکر ہاں، جی، جی۔ کربلا والے جتنے سوہݨے وسدے پئن، شام وچ اوہو جتنی غربت ہے۔ کربلا وچ ترائے ݙینہاں توں بعد ذاکر دی ضرورت ہے، ذاکر مجلس پڑھے تاں عزادار رولن۔ میکوں قرآن دی قسم، شام پورا مہینہ ٹک پو، کہیں ذاکر دی کوئی ضرورت نہیں ہے۔ اوندی وجہ ہے اڄ اوہے ڳلیاں موجود ہن جتھاں ٻہہ ٻہہ کے آہدی ہئی، ݙیو چادر، میں محمد دی دھی ہاں۔ جیڑھی آہدی حیا کرو، میں تاں پیو نال کݙاں نہ ٻولی۔ مرحبا، مرحبا۔ جی، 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 لکھ دفعہ، لکھ دفعہ۔ جی، جی۔ میں جو نوکر ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ لکھ دفعہ، لکھ دفعہ۔ بھائی جان، کربلا دی عجیب کہانی ہے۔ پوری کائنات وچ میں عباس دے چار ݙکھ پڑھنے۔ جݙاں صدارت میں ڳیا، مولا عباس دی اوں قبر دا میں سلام کیتا ہے، جیندے نال اڄاں تک پاݨی موجود ہے۔ جیڑھی چھوٹی جئی قبر ہے۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے نے، گواہی ݙیون۔ بھائی جان، پوری کائنات وچ محرم وچ عباس دا مضمون پڑھیندے علم آلے۔ پوری کائنات وچ علم آلے۔ میکوں اکبر دا سلام۔ ظفر شاہ صاحب سرگودھے دے پیش نماز ہن۔ قرآن دی قسم ہے، نعلین، نعلین۔ انہاں پاݨی دی مشک بھری ہے۔ میݙے ذہن اچ اے بات آئی جو پاکستان گھن ویسن، جتنا عرصہ کربلا رہ ڳئے، پاݨی انہاں کوں محفوظ۔ دی قبر تے پاݨی انہاں کوں محفوظ۔ جݙاں شام شہر ڳئے، پاݨی انہاں کوں محفوظ۔ جݙاں قبرستان غریباں دے آئے تے سامݨے معصومہ دی قبر آئی ہے، انہاں پاݨی دی مشک ویٹ کے آکھے، قبر اچوں ٻاہر آ، اے ساݙا نہیں، کربلا چوں چاچے بھیڄئی۔ چاچا پیا آہدا وی اوہے ویلے میں نواس نہیں لڳے۔